ماسي ماسات کي جهل جهل روز ڏي ٿي مون کي اڙيون. چوي ٿي ساڳو پٽي آئون پلي. الا چوڪيدار نه هجي مولا. ٻڌ ڪاڏو مان چيو اڄ ڏيس ڪا ننڊ. ائين سمجهه ته ڀنگ جا نشا هجن ته ٻاهر نڪري به نه. اهو شدو نڪرندو نه پوء جيڏو وات اٿس اوڏو وات پٽي ويندو. پٽيان ٿو مان به تڪڙ ۾ ڀاڄي. مالڪ ٻڌ ٻيهر توبه آهي جو پسند جي شادي ڪيان اها هڪ ئي ڪوڙ آهي. روز ساڳ آ پلي آ ساڳ آ پلي آ پنج مان جي منهن ۾ آهن ۽ يارن کي به چوندم شادي نه ڪيو ٻيهر. گهٽ گليندو گهڻو. رڪارڊنگ ته ٿئي ٿي. ها اهو آيو نه ته خدا جو قسم آ اهو ڪٽيندو گهٽ آ گليندو گهڻو آ. منهنجا مالڪ تون ڀلائي ڪر. مان به ڄڻ مينهن چوري ڪيان ٿو هيڏي هوڏي تڪيان ٿو ساڳ جي ٻن پنن کان کائيندم اڄ پادر. پٽيان ته سهي ايندو پر ڏسان کائي ته ڏسان نه هينئر ڄانڀو هجي ڪوڙو ته پوء ته وري پادر کائيندم. نه يار مٺو آهي ماري مائي به حق تي آ قرآن چانورن جي ماني سان ڏاڍو مزو ڏيندو آ. واهه واهه اهو ڪير آهي؟ مالڪ تون بچاء. آزا ڀائو هاڻي اٿي آ. ماشاءالله هي اسان جو فصل فس گلاس ٿيو خدا ڪرم. ماشاء الله سائين هيل اسان جو فصل ڏاڍو سٺو ٿيو آ الله اسان جي ٻڌي. اڙي اهو ڪير آ؟ اڙي انڌو آ ڏسي نٿو هي فصل اسان جو تيار اچي گريو آ سري ۾. پڪ ته اهو ميرو هوندو. وڃان ٿو ڏسان. لڪي ٿو لڪي ٿو بيهه. ٻني جو پاسو وٺان، ڀڄڻ ۾ دير نه ڪيائين، اچي ٿو پيو. اچ اڙي اٿي اٿي هيڏي ها هي اکيون ٿي ڀينڊ ٿي هي نظر نٿو اچي چارو طرف ڏس ملڪ بهار آ اڙي ان جي موسم آ ۽ مون کي ڏسي ڪري ويهي رهين زمين ۾. هي ساڳ پٽڻ جي موسم آ، جهڪ ئي نٿو ٿئين. ادا اصل مسئلو اهو ئي آ نه ٿورو گريبان مان هٿ ڇڏ. ڇا کان ڇڏيائين؟ مان کي خبر هئي نه مان چيو شدو ايندو پر شدو نه آيو تون آئين. شدو کي ته مان وڃي گهر ڏسان ٿو. پوء ڏس ان جي حالت ڇا ٿو ڪيان. معنيٰ شدو جو تون يار آن نه. جڏهن اچان ٿو ٻارهين کان ڪاٿو نه ڪاٿو مٺ هيتري ساري ڀاڪر جيتري ساڳ جي آهي ئي نه. اڙي ادا مان ساڳ پٽڻ ٿورو ئي آهيان مان چريو آهيان ته مان ته شهر ۾ ويٺو مان ساڳ ڇا ڪندو مان مڇي کاوان مرغي کاوان ڇيلي جو گوشت کاوان آلو پٽاٽا کاوان مٽر کاوان پڪوڙا کاوان اي جهنگ جي خيال سان آيو مان پوء. اڙي جهنگ جو خيال وري هتي فصل ۾ ڪبو آ. گهر ۾ ڇا توهان جي ليٽرين ناهي هوڏي ٺتل؟ نه فصل ۾ نه ڪيان باقي ڇا ڪيان شدو جي گهر وڃان تنهنجي گهر اچان. اي اسان جي گهر ايندو. اي لالا اسان جي گهر ايندو. اسان جي گهر ايندو. هڪ اچي زمين ۾ پيشاب ڪيو وري چي ته شدو جي گهر وڃان يا توهان جي گهر اچي مٺ ڪيان. هل ته. هي ڇا لڪايو ٿي؟ ڪپڙي ۾ ڇا آهي ڏسان. ڪجهه ناهي ڪجهه ناهي ڪا شيء ناهي. ڏس هي ڪجهه ئي ناهي. هي باهه لڳي ساڳ جي موسم آ. هي وچڙي آ هوندا نه پن وچ. وچڙي آ وچڙي آ. اڙي هي پن کارا آهي ري کارا آهي پن کارا آهي. هي حالت آ. هي ڏس هي کائڻ جي موسم آ. هي ان ڪرين پيا خامخواه اسان تون نقصان ڪري ويٺي. ڏس مان کي مائي چيو. باهه لڳي تو واري مائي کي هي هاڻي تون کا. ها کا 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 وات پٽ وات پٽ. ها وجهه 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 وات ۾ وجهه. ڪيئن ڍو ٿيو نه نه ٿيو ڏيانء ها ڏيانء بي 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 ها ها آهي ٿي وات پٽ وات پٽ وات کول وات کول. ۽ جيڪي شدو سان وڃي حالت ڪندم مان اوطاق تي ڏسجانء هن کي پادرن جي وڃي ڪنڍي ٿو وجهان. تاکي ٿو مڙس حالت ڏس. ساڳ کائيندين؟ ٻيو ڏيانء؟ نه کائيندم. ڇو؟ ڍؤ ٿي ويو؟ وڏو ڪو نڀاڳو آ. وري نڀاڳا اسان. نڀاڳا اسان. نڪر نڪر زمين مون چوانس نڪر هاڻي هل. هيڏي هيڏي بيهه ته بيهه ته. ها ڇا آهي؟ اهو ڪير آ؟ ڪاٿي؟ او اهو ڦڻ اٿس نانگ ٿي ڀا. نانگ؟ ها نانگ ٿي. اڙي وو شدو. نانگ ٿي. اڙي.